صلى الله عليه وسلم؟ لا، الرسول ما يكتب. أظنني لك هو الرسول ما يكتب. कलाम रसूल सल्लल्लाहु अलैहि أي वसल्लम هذا बस من أيام عهد حق. उस ज़माने से है, उस ज़माने का है. هذا كله خطوط هذه قديمة. شوف هذا، شوف نعم قول من رب الرحيم. شوف هنا محمد رسول الله في خط حجازي. هذا كلها خط. بس هذا عليه ايش؟ شهادة. هو شوف هنا شو أخذ من معينة هنا كسروا هذا، قال هذا من أيام الرسول صلى الله عليه وسلم. ما شاء الله. ما هذا شيخ؟ ما هذا؟ هذا جمل فوق الجمل. هودج؟ لا مو هو زيه يعني. هذا بس عدل حقه. ما هذا شيخ؟ هذا ساعة؟ هذا عمره 170 سنة. 170؟ 170 سنة. شوف هذا أحجار كريمة. أحجار كريمة. هذا تسوي خواتم منها، الماس، هذا زمرد، ياقوت زي كذا. जिसमें ये कोतन नाम है هذا ذهب ذهب सोना इसके अंदर ये सोना कर सब ये इसके अंदर أصلي. أصلي. هذا ذهب حجر جبل. هذا ذهب. ਜਿੱਥੋਂ ਪਹਾੜੀਆਂ ਚੋਂ ਨਿਕਲਦਾ ਨਾ ਉੱਥੋਂ ਇਹ ਪੱਥਰ ਹੈ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਇਹ ਸੋਨਾ ਵੇ ਜਿਹੜਾ ਇਹਨੂੰ ਕੱਢ ਸਕਨੇ ਆ, ਯਾਨੀ ਕੱਢਣਾ ਚਾਹਣ ਤੇ ਉਹਨੇ ਰੱਖੀ ਨਿਸ਼ਾਨੀ. شايف؟ هذا صاع الرسول صلى الله عليه وسلم. रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम. هذا مد حق الرسول. هذا قديم ولا لا هذا جديد بس هو زي مقاس حق الرسول صلى الله عليه وسلم. जिस तरह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम पे लंबा रहेगा उस तरह का सेम कॉपी बनाई दी. माशाअल्लाह माशाअल्लाह शेख माजिद शेख माजिद जिंदाबाद शेख माजिद जिंदाबाद. هذا نفسه قفل. أول مفتاح هذا نفسه زيه. هذا خشب، هذا لا حديد. بعدين يجي هو كل كم سنة يغير. للروضة أو لا، للكعبة؟ ما ندري والله أنا ما هذا ما مكتوب. هذا نفسه زيه. هذا؟ نفسه زي هذا خشب. نعم. هذا زيه برضه مفتاح قديم، لكن ما أدري حق إيش. هذا مفاتيح. بعدين هذا مفتاح، هذا قفل قفل قديم. قديم. مفتاح حقه. هذا يهودي. يا شيخ هذا حق حسن. هذا مفتاح أنا. هذا جبل أحد. هذا؟ ما هذا؟ هذا جبل من جبل أحد. ਉਹ ਜੰਗ ਹੋਈ ਹਿੰਦ ਉਹ ਤੇ ਇਹ ਨੇਜ਼ਾ ਤਲਵਾਰ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਨੇਜ਼ਾ ਹੱਗ ਨੇਜ਼ਾ ਸਭੀ. هذا استعمل في أحد. لكن هذا جاني 40,000 فيه. هو سوى اختبار. هذا قديم. ਨੇਜ਼ਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਕਰ ਸਕਦੇ. هذا أول يكتب هذا. ماذا؟ يكتب عليه كان أول قراءة قرآن. هذا قديم؟ هذا كلام؟ هذا كلام. كتب في عهد رسول الله؟ هذا كتب في عهد رسول الله؟ لا هذا جديد. بعد 60 سنة 70 سنة. ناس أول في يدرى فيه زي كذا. وهذا داخل الهرم. هذا فاهم الإسلام.
هذا داخل حرم مكة. هذا هرم مكة. هذا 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 كان حرم مكة. هذا وهذا بعد. هذه أشياء زينات الله ما مشكلة. أشياء كثيرة ما कुछ चीज़ों में नहीं पता सही होगा سيوف من أي زمن؟ قديم. هذا قديم مرة. هذا قديم وهذا قديم وهذا قديم. هذا يعني 100 سنة 150 سنة زي كذا. لكن هذا اثنين هذا عند تعرف لمن؟ لا لا. ما أعرف. هذا ايش؟ برتقال من حاجة سي ਜਿਹੜੀਆਂ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੂੰ ਹੁੰਦੇ ਨੇ ਸ਼ੀਸ਼ੇ ਹੁੰਦੇ ਹਨ ਸਪੈਸ਼ਲ ਉੱਤੇ ਸੁਰਮੇਦਾਨੀਆਂ ਸੁਰਮਾ ਥੱਲੇ ਸ਼ੀਸ਼ਾ कैसे मैंने 3 कमरे ना डिस्टर्ब करके तो फिर ये ना इतने पुराने नहीं। बोल करके लिया। मैं बाकी आता हूँ फिर देख लेते हैं। ठीक है भाई साहब केना ऊपर केना नहीं ये ना उन्होंने सिस्टम ना गल तो सुनो यार उन्होंने सिस्टम कर هذا زمن أول كان يكتب فيه كانوا. هذا يكتبوا مخطوطات كتب كلها اي حق قلم كلها. في القرن الأول؟ في القرن الأول؟ هذه القرون الأولى. هذا أول كان الناس تسوي كذا سجل كذا يكتب سوي هنا حبر. هذا حبر. مدد. أيوه هذا المدد. هذا حطوا عليه موية حطوه هنا. تكون خصوصي هذا فيه شادي ها شيخ ويشيله عشان نسوي ايه ਨਿਕਾਹ ਪੜਾਉਂਦੇ ਹਨ ਜਦੋਂ ਉਹਦੇ ਉੱਤੇ ਜਬਰ ਸਪੈਸ਼ਲ ਉਹਦੇ ਵਾਸਤੇ जैसे आजकल कबूले कबूले होता है. هذا روحة من أي زمن؟ هذا مو قديم مرة 50 سنة 60 سنة 70 سنة. هذا قديم. هذا من خيبر. من خيبر؟ هذا من خيبر. هذا أسود. هذا من خيبر. أسود من خيبر ما شاء الله. يعني هذا قرن الغنم. هذا كرم حق لا لا خروف. بكر امسك ذيل امسك سبعة. يجلس فوق يبقى فوق خايف منه. فوق يا أمان. يركب على الكلب. خلاص طفي اللمبات هذه طفي اللي هناك. ايش هذا؟ هذا ملك الحجاز. حجازي ملك ملك الحجاز. هذا قبل عبد العزيز. قبل هذا فيه. اي هذا شو هنا اساس الملك. هذا مسنده. هذا حق ملك الحجاز. هذا الشيشة هي ناقورة لا هذا لا هذا بخاري كتب هذا كتب يا شيخنا كتب ايش؟ هذا بخاري انا ما شفت